آل محمد دی ذات تے بلند آواز دے نال خوشنودی امیر المومنین علی ابن ابی طالب بلند تر صلوات خوشنودی حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم بلند تر صلوات بانی مجلس حاضرین مجلس سب دی صحت اور سلامتی واسطے مل کے درود پڑھو محمد اور آل محمد دی ذات تے وجب الاحترام معززین حاضرین سامعین میں گداگر امام حسین علیہ السلام اپنے لجپال بادشاہ دی گداگری واسطے ملتان تو ٹر کے جناب دی نگری اچ حاضر ناظر ایڈا وڈا لجپال لا زوال با کمال بے مثال میرا حسین جندی جتی اچ رزق موجود ہے میرا پورے پاکستان دا مجمع میرے لالیاں دا مجمع میرے چاچیاں دا مجمع میرا سارا دین دا تھکا ہویا مجمع میرا علی ان ولی اللہ پڑھن والا مجمع میرا سونا مجمع میرا سونیاں سونیاں تصویراں تے شکلاں والا مجمع چہرے تے علی ان ولی اللہ کلیئر کر کے بلند تر صلوات اجازت ہے قبلہ مزاج بہتر ہیں میں کو سارے لالے میرے لالے فٹو مزاج ہے سنن تے کوئی شے پھر میں کو ریفریش کرا ریفریش کرا ولایت سنواوا ولایت ایک ایسا سبجیکٹ ہے ایک ایسا مضمون ہے ایک ایسا موضوع ہے مردے مردے اٹھی پوندن بندہ شیعہ دے قبرستان وچ ولایت پڑھے مردے اٹھی کے نعرے لاون لگ ویندن شالا جیندے رہو شالا وسدے رہو شالا سا گھندے رہو دھنوئے ڈوگرے وچ میرے خیال میں پہلی دفعہ یا دوجی دفعہ پیا پڑھدا میں کو اللہ پاک دی قسم ہے پرائم منسٹر آف پاکستان تبدیل تھی سکدے پرائم منسٹر پوری دنیا دے ملکاں دے تبدیل ہو سکدن پریزیڈنٹ آف پاکستان تبدیل ہو سکدن سر جی چیف آف دا آرمی سٹاف تبدیل تھی سکدن این ایٹموسفیئر ویدر موسم مہینے سال ہر شے تبدیل تھی سکدی ہے لیکن میں کو قرآن پاک دی قسم ہے حیدر کی ولایت کا صدا راج رہے گا ہاتھ اچے سر جی حیدر کی ولایت کا صدا راج رہے گا ہر دور علی مولا کا محتاج رہے گا حافظ آباد پورا پاکستان میں قرآن سر رکھ کے پیا دا دنیا جو مرضی چاہے میرے کل سنو حیدر کی ولایت کا صدا راج رہے گا ہر دور علی مولا کا محتاج رہے گا مولا تیری عظمت کو کوئی لاکھ چھپائے تو عالم اسلام کا سرتاج رہے ہاتھ اونچے حیدر حیدر علی لال کلندر یا علی سر جی حاضر سر جی میں نوکری کرے سا مولا تیری عظمت کو کوئی لاکھ چھپائے تو عالم اسلام کا سرتاج تو عالم اسلام کا سرتاج رہے گا اور این ربائیت بعد میں قصیدہ پڑھ سا بے حب علی سر سر پچھلے وچھلے بے حب علی کوئی کلندر نہیں ہوتا سر جی
سر جی سر جی میری گال سچی ہوئے تو پلیز میرے نال بولیں بے حب علی بے حب علی اگلی سطر پچاون والا کوئی سوال ہی نہیں پیدا ہوندا مومن ہوئے میری سطر پچاوے سر جی بے حب علی کوئی کلندر نہیں ہوتا سفیان تو ہوتا ہے ابو ذر نہیں ہوتا سر جی بے حب علی کوئی کلندر نہیں ہوتا سفیان تو ہوتا ہے ابو ذر نہیں ہوتا آسان توجہ مت سنائیں میں کو مٹھی سطر پڑھنی ہے سفیان تو ہوتا ہے ابو ذر نہیں ہوتا آسان جو ہوتی کہیں حیدر کی غلامی دنیا میں فقط ایک ہی کمبر نہیں ہوتا ایک جنا واہ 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 سر جی بڑی مہربانی سر جی عزت افزائی دا شکریہ سر جی تھینکس سر جی کمال پہ سن دیو ہر بندے دی فرمائش ہے میں پبلک واسطے پڑھن آیا سر میں تہاڈے واسطے پڑھن آیا سر میں تہاڈے واسطے آیا سر میں تہاڈے واسطے میں امام حسین دی ملازمت کرنی ہے میں تہاڈے واسطے آیا قصیدے دی فرمائش ہے ذرا میرے پاس لکھا ہے میں قصیدہ عام نہیں پڑھنا میں قصیدہ پرواز کرے سا اے روک نہیں ٹوک نہیں اتا رکنا بھی نہیں بندہ بن تو رزق علی دا کھا کے بھوک نہیں تجھے حیدری دلان دے پڑھ دے رہاں روک نہیں ٹوک نہیں ایسا رکنا بھی نہیں بندہ بن تو رزق علی دا کھا کے بھوک نہیں روک نہیں ٹوک نہیں ایسا رکنا بھی نہیں بندہ بن تو رزق علی دا کھا کے بھوک نہیں میرے بندے لکھا ہے سر جی تھکاوٹ میں اڑ لے سا جناب علی عباس عسکری صاحب ممبر پاک تے تشریف گن ہیں مولا دے بہترین مدعا خان جناب ملک علی عباس عسکری صاحب بھائی ادھر آ جاؤ علی بھائی ادھر سر جی سر جی جڑا اے تھوڑا جیا قصیدے چ جناب علی عباس عسکری صاحب تشریف گھن آئے میرا رابطہ تھوڑا جیا ترٹے اون رابطے کو میں بحال کرنے لیکن میں اس جگہ تے نہیں اڑ میں تھوڑا جیا اتھے ویسا اے روک نہیں ٹوک نہیں
ادجي حيدري سارے والا حيدري دنیا داری لوگ بناری فلما میں جن جاندے کوئی ونج ویکھن لوگ تماشے کچھ سر جی کئی سوال کیتا وسیم عباس تُسا شیعہ ہو میں کہ الحمدللہ تُسا کیا تن کوئی پشتاوا تا نہیں اپنے شیعہ ہون تے اللہ دا نام منے میں آکھے میرے پلیز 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 چاچا جی پلیز روک نہیں ڈاک نہیں دشمن علی پلیز میں کو دے وسیم عباس کوئی پشتاوا تا نہیں شیعہ ہون تے میں آکھے 14 Hey!
ريموت كنترول سوزي ديجيتال مجمع حافظ آباد علي عباس عسكري ذرا سنے سچ ہے یوسف سنے ایک قصہ ہے قرآن اے سچ ہے یوسف سنے ريموت كنترول تکیشا جی میں اتنے بڑے اجتماع علی عباس عسکری شاعر آل محمد میرے لالے میرے لالے میرے لالے اتنا بڑا مجمع ایدا سونا کر کے لفظ سونا آکھو نا نعیم آج نعیم بھی خوش تھی ونجے تے عوام بھی تڑپ ونجے اے سچ ہے یوسف سونا اے قصہ ہے قرآن اے سچ ہے یوسف سونا اے سر جی اجن اجن لگ دے سر جی پلیز آ جاؤ سر جی لفظ سونا ایڈا سونا ہے سچ ہے یوسف سونا ہے ایک قصہ ہے قرآن فائدے والا بندہ ہے نا فائدے والا میں کہ آ جاؤ سر جی اے سچ ہے یوسف سونا ہے ایک قصہ ہے قرآن اے سچ ہے یوسف سونا ہے لفظ سونا اتنا پلین کر کے اور صاف نظر آوے کہ تسا سونا کی مجھے میرے کو پتہ لگے اے سچ ہے یوسف سونا اے قصہ ہے قرآن اے سچ ہے یوسف سونا اے قصہ ہے قرآن اے سچ ہے یوسف سونا اے قصہ ہے قرآن اے سچ ہے یوسف سونا اے قصہ ہے قرآن پر لکھ یوسف بھی ہوے پر لکھ یوسف بھی ہوے پر لکھ یوسف بھی ہوے نہیں کوئی اکبر دا سا سونا ہے ایک قصہ ہے قرآن پر لکھ
اكبر نبیان دا گرد وی ہے اکبر دا ناچو گرد وی ہے اکبر کو عالی پالیا ہے ول غازی دا شاگرد وی ہے اکبر کو عالی پالیا ہے ول غازی دا شاگرد وی ہے اکبر دا جلوہ دیکھو اے جلوہ ہے نورانی اکبر دا جلوہ علی اکبر دے علی اکبر دے منور خود كلية فقيرة كلية فقيرة كلية فقيرة كلية ملنگ علی دا پکا ملنگ میں کو اپنے گھر گن گئے میں کو ادیوسی بباس اے میری کلی اوتے علم ہی تے او کلی کلی نہیں ہوندی جند تے علم نہ ہوئے ادیوسی بباس سامنے والا امیر اے کوٹھی تے بنگلے والا میں قران نہیں لیندا میں کو دے کلی پٹ علم ہی پٹ میں کہ تو کے جواب دیتے ملنگا دے اے کلی اے فقیر دے اے گھر ہوے علم اے تو نہیں لانا اے علم سہارا ہے او تگنگارا دا علم اے تو نہیں لانا اے علم سہارا ہے سنے سنے میں کہ ملنگ وال کی بنی ملنگا دے میں نہیں وننا دفع ہو جاؤ چلو امیر آدمی دشمن علی کو دے دفع ہو جاؤ چلو نکلو لگیا تا میری چھاتے تن کیڑی تکلیف ہے تن کیڑی پرابلم ہے اے دشمن علی آدھے میں نو پرابلم ہے میں سنی میں کو تکلیف ہے ملنگا دے کیڑی آدھے میں اللہ دی نماز پڑھ دا میں کو نماز اچھ علم نظران دے میری نماز نہیں ہوں دی علی دے ملنگ کو جوش ہے ملنگا دے بندے دا پترا ہے یا اللہ کو غازی تنا بندے دا پترا ہے یا کہے اللہ کو غازی تنا دے تو تا ہے ادنا نمازی غازی دا بابا نمازی سر بڑی بیدی سر جی دہی نہیں گئے ملنگا دے لگیا تا میری چھاتے تین کیڑی موت ہے آدھے میں کو تکلیف ہے میری نماز نہیں ہوں دی ملنگا دے بندے دا پترا ہے یا گئے اللہ کو غازی دینا دے تو دا ہے ادنا نماز غازی دا بابا نماز غازی بابا نماز تو رب رب اور رب ہی بھی بات
سن سن اے تے میرا 50 کروڑ دا بنگلہ ہے تیری تک ہی نہیں پئی ہائے اتے میرا 50 کروڑ دا بنگلہ ہے ملنگ تیری تک ہی نہیں پئی اللہ دے نام ایویں شعر سنائے اللہ دے ملنگ دے نہیں پئی ملنگ دے نہیں پئی ملنگ تڑ گیا ملنگ دے نہیں پئی اتے کیوں نہیں پئی ملنگ دے گھر تیرا سونا لیکن یزیدی سنا اگلی صدر اگلی صدر گھر تیرا سونا ضرور لیکن یزیدی سما آوے کیسے جا پڑے دے غازی دے علمان چاہے غازی دے علمان چاہے علم تلے علم تلے رہا ہے علم تلے رہا ہے اور رش آزادہ علم تو نہیں سر جی آخری مصرع اس قصیدے دا علم تلے رہا نوجوان بچہ میں میرے بدری کے ملنگ دے علم نہیں لانا سنی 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 اتھے سنے اے آدھے یار تسی علم تلے کردہ کے میں ملنگا دے منتا دے دیوے بلے دا پوری کرے دا علی منتا دے دیوے بلے علی لال کلندہ حق حق دا دشمن مرنی او حلالی صدا میں دا حقدار نہیں جہد دل وچ علی دی ولا کوئی نہیں او حلالی صدا میں دا حقدار نہیں جہد دل وچ علی Ready.
تیری لاش نچے میں اکبر نہیں میڈی میں بہو پڑے تو سب بڑا سنے میڈی میں زیادہ نہیں پڑھنا غازی یاد ہے میڈی بھائی منجے بھائی نیاز حسین نیاز حسین غازی یاد ہے میڈی لاش نچے میں اکبر نہیں تے عباس نے رو فرمایا او میں دے داریاں جیویں ٹیک کتلیاں تساں اوکھا اکبر یہ تو بڑا مصائب نہیں ہے کوئی او میں دے داریاں جیویں ٹیک کتلیاں تساں اوکھا سنی غازی یاد ہے تواڈی گل وچ اکبر باہی بھائیاں او تواڈا پتر آئی سلات نبھایا او میری مجبوری میرے بازو کوئی نہیں تو تھکا زہرا زہرا کیا بات خیر مان نہیں پڑھدا زیادہ نہیں پڑھدا تسا بڑیاں دادا نیتیاں یار عباس دے قصیدے تے علی اکبر دے قصیدے تے یار نوجوان ایک بند پڑھ کے میں ممبر ہی چھوڑ دیساں ایک بند نہیں نو لاکھ فوج تو لہندا غازی اوے کو چوپ شبیر دکھا گئی او اوندی موت علی دیا دیا دے کپال وچ ماں کربلا نی اے کربلا نی سنے سنے اوندی بتری سال دی کول محنت او بس یوں ویلے رنگ لا گئی او جدا سین رکیا تو پہلے اوندی لاش تے زینب ہائے حسین یارا راہ ادھو خالی کر دے مہربانی کو اون جان تے دادا چھڈو